السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ سب تو پہلے تے پیارا جیا اپنا نام۔ زاروف حسین۔ حاجی کتھے؟ حاجی زاروف، حاجی زاروف صاحب۔ حاجی زاروف صاحب۔ حاجی زاروف صاحب تے نمبردار اکرم صاحب جڑے مشہور ہن ساڑے خان آباد نی جانی پہچانی شخصیت ہے۔ حاجی صاحب، کتنا ٹائم ہو گیا اتھا یو کے چوں آئے ہو؟ اتھا ہو گیا جناب کوئی 2 ہفتے۔ 2 ہفتے ہوئی گئے۔ ہاں۔ یہ جڑا لنگر جاری کیتے، اس کی کتنا ٹائم ہو گیا؟ یہ جناب پہلے رمضان تو۔ پہلے رمضان تو۔ جی۔ کتنی تعداد وچ بندے آئی جان تقریباً؟ 50، 60، 70، 80۔ 30۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے سارے مزدور ٹائپ دے، باہر خالص مزدور ٹائپ لوگ، باہر لوگ۔ خالص۔ جنہاں نے جنہاں نے مطلب پکانے والا کوئی۔ فیملی وغیرہ جڑا باہر ہی ہے۔ ہاں یار۔ ٹھیک ہوئی گیا۔ تکی سکنے ہو جی، نمبردار لنگر جاری ہے۔ پہلے روزے تو کہیں تے پورے مہینے رمضان جی، 30 رمضان تک۔ جی۔ ہاں۔ ٹھیک ہے، چلو۔ اللہ پاک جزائے خیر عطا فرمائے تساں نے اس نیک کمے وچ۔ آمین۔ تے اللہ پاک ہور دینے توفیق عطا فرمائے۔ جی نمبردار جی، تساں کیا حال ہے؟ اے لنگر جاری ساری ہے جناب غریباں واسطے۔ تساں نی صحت نا کیا حال ہے؟ اللہ کا شکر ہے جناب۔ رمضان کیسا جائی رہیا؟ ماشاءاللہ ٹھیک جائی رہیا جناب۔ کوئی تنگ شنگ تے نہیں کرنا؟ اپنی حالت دسو تے کیا حالت سی؟ ٹھیک ہے، صبر رکھے ہے، صبر دا شکر نہ ہو۔ صبر شکر ہونا چاہیے، ہاں۔ باقی نظام جی ہاں، چلنا۔ بالکل یہ گل۔ ہاں۔ گھبرانا نہیں۔ ٹھیک ہے، تے کیا کچھ پیغام دیسو ساڑے تکنے سننے والے واسطے؟ تکنے سننے والے کی پیغام یہ ہے جی، بس غریب غربے نا خیال رکھو۔ ٹھیک ہے۔ تے اللہ تساں کی دیسی۔ یہ مہینہ مڑ لبھن نہیں لگا۔ ہاں۔ ساڑا اتفاق ہو گیا جی، جدوں خواہش پرانی سی۔ چلو، اللہ پاک۔ جدوں اتفاق ہو گیا، خود موجود ہاں۔ اچھا اتفاق ہویا نا، اچھی ابتدا نہ ہویا اور اچھی انتہا نہ ہویا۔ چڑھی گیا تے انشاءاللہ آئندہ پھر اساں نہ ہوئے تے تاں وی جاری و ساری رہسی۔ جاری و ساری رہسی۔ ساڑے کول جاری و ساری رہسی۔ جی ناظرین، تے اے سی اج نی ویڈیو جیڑی تساں کی دسی ہے، نمبردار اکرم صاحب اور نمبردار زاروف صاحب، انہاں جنہاں نے ایک پہلے روزے تو گھنی تے تقریباً 30 دن، یعنی کہ ایک مہینہ پورا، پورا روزیاں نا خالی دیہاڑی بھرن، دیہاڑی دار جیڑے مزدور ہن، انہاں واسطے انہاں لنگر جاری کیتے آ۔ اللہ پاک انہاں نے کاروبار وچ ترقی عطا فرمائے اور اللہ پاک ہور انہاں نے دینے توفیق عطا فرمائے۔ اس نال ہی چاہساں اجازت، تمام تکنے سننے۔